اليوم ومن مدينة دبي مدينة المؤتمرات ووجهة العالم نجتمع سويا من مختلف الأقطار للبحث عن كل ما هو جديد في علم طب الأطفال الذي يشهد تطورا دوريا وسريعا في مختلف تخصصاته ونحن سعيا منا لمواكبة هذه التطورات حرصنا على تنظيم هذا المؤتمر على أعلى المستويات العلمية. بسم الله الرحمن الرحيم. طبعا أنا الحقيقة بتشرف جدا لوجودي كواحد من اللي هيحضروا أو يتكلموا في مؤتمر التالت مستشفى لطيفة، المؤتمر الدولي التالت. الحقيقة أنا يمكن أول مرة أجي المؤتمر، لكن لقيت الحقيقة المؤتمر فيه حضور كبير جدا، وأما بصيت في المواضيع اللي هتتقال والمواضيع اللي طلبت مننا، الحقيقة كلها مواضيع جديدة، مواضيع تهم الأطفال مش بس في الدول الشرق الأوسط أو الدول العربية، بل على مستوى العالم كله. والحقيقة بشكر كل من ساهم في تنظيم المؤتمر دوت. الحمد لله. بالنسبة لمؤتمر لطيفة الدولي الثالث لطب الأطفال وحديث الولادة، المستوى العلمي ومستوى الأبحاث ومستوى المحاضرات اللي بتعرض والوركشوب صراحة شيء طيب جدا ومستوى راقي، والحمد لله إن المؤتمر بيواكب التطورات العلمية بالنسبة لدبي كوضعها كمركز للسياحة العلاجية. I'm Joshua De La Fuente, and I'm a consultant pediatric hematologist and a director of the bone marrow transplant program. I specialize in managing children who have red cell disorders like thalassemia and sickle cell disease, and those who cannot make blood because they have bone marrow failure syndromes. I work at the Hale Street Clinic in London. I'm delighted to, I'm very honored to be here in Dubai. It's clearly an international hub for the management of complex healthcare needs. There is nothing better than being able to meet with colleagues internationally to form good collaborations. The conference organized by Latifa is presenting groundbreaking technology and advances in sciences that are allowing us to provide the best care for these children. Well, I'm Simon Clark. I'm a consultant pediatric and neonatal surgeon in London. I'm the clinical lead for pediatric surgery at the Harley Street Clinic. And it's a great privilege to be able to come to Dubai. It's my first time in Dubai and to take part in the third Latifa Hospital Conference. And it's a real coming together of a lot of very important specialties in the field of pediatrics and neonatology. And I look forward over the next few days to be sharing and collaborating many ideas, particularly in my field of surgery, and sharing a session tomorrow where we hear some exciting new developments in the field of pediatric surgery. First of all, I'm Dr. Robert Yates. I'm a consultant pediatric and fetal cardiologist based in London, and today representing the International Congenital Cardiac Centre based at the Harley Street Clinic. And I'm delighted to be here at the third Latifa conference in pediatrics and neonatology. أنا سعيد السنة دي بوجودي في مؤتمر دبي الثالث اللي تم عملاه مستشفى لطيفة. المحاضرات على مستوى عالي جدا، السبيكر جاي من أماكن مختلفة، فبنشوف مدارس مختلفة. أنا شخصيا استفدت من محاضرات كتير. أنا تخصصي نيوناتولوجي واستفدت حتى من محاضرات البيدياتريك. ده مش غريب على دبي. السنة اللي فاتت برضو كانت المحاضرات بنفس القوة، السنة دي أقوى شوية. الحضور كتير جدا من أطباء من مختلف جهات في العالم، من كل الخليج تقريبا، ومن مصر ومن تونس ومن المغرب ومن الدول الأوروبية جايين يحضروا للسبيكرز. حاجة مشرفة جدا، وزي ما قلت ده مش غريب على دبي إنها تكون مركز من مراكز البحث العلمي والصحة في الخليج. First of all, I would like to thank the organizing committee for inviting me. I believe this is one of the best conferences I have attended this year. And the main reason is the diversity of pediatric topics. It varies from the neonatal period all the way to the adolescence. And I am very happy to learn a lot from this conference. جئت إلى دبي لحضور المؤتمر الثالث لمستشفى لطيفة التابع لصحة دبي. كان جدا رائع من
ناحية الاستقبال والتنظيم وتوزيع المحاضرات المتقن، وواضح فيه الجهود التي أدت إلى إنجاح المؤتمر. حقيقة هذا يدعو إلى الفخر، حيث كان هناك أوراق عمل كذلك بالإضافة إلى المحاضرات التي تنم عن الجهد الواضح وبداية الطريق الصحيح في البحث العلمي. شكراً للمنظمين على حسن الاستقبال والإتقان في العمل. شكراً. الحمد لله رب العالمين، هذه ثاني مرة أحضر هذا المؤتمر، ولاحظت فيه تطور كبير من ناحية نوعية المحاضرين فيه من كل الدول، سواء من المحليين أو من دول الخليج أو من حتى من دول أوروبا وأمريكا، والمواضيع منتقاة بشكل طيب جدا، تغطي جميع الاهتمامات وجميع التخصصات، ومادة علمية دسمة فيها، علمية وعملية، الحمد لله رب العالمين. وعجبني التنظيم من حيث المكان والصوتيات وحتى الإقامة في الفندق وقرب مكان المؤتمر لمكان الإقامة، بحيث تسهل لنا الحضور والخروج من السكن لمكان الإقامة. وإن شاء الله سأكون حاضر دائما في هذا المؤتمر في السنوات القادمة، وأشجع زملائي لحضور هذا المؤتمر.